علم و ادب اڪيڊمي پاڪستان ضلع ٽنڊو محمد خان پاران مهربان فائونڊيشن جي سهڪار سان علم و ادب جي واڌاري ۽ علم و ادب ۽ سماج جي ڀلائي ۾ نمايان خدمتون سرانجام ڏيندڙ شخصيتن جي پذيرائي ۽ ڀيٽا پيش ڪرڻ جي روايت کي برقرار رکندي سنڌ جي ناليواري سماج سڌارڪ ۽ مزدور اڳواڻ محترم لکاڏنو عرف لکي جسڪاڻي صاحب مرحوم کي ڀيٽا پيش ڪرڻ لاء هڪ شاندار تقريب علم و ادب اڪيڊمي پاڪستان ضلع ٽنڊو محمد خان جي سرپرست سائين سيد فتح علي شاهه شمسي سبزواري تبريزي جي سرپرستي ۾ منعقد ٿي، جنهن جي صدارت ناليواري شاعر، اديب، دانشور، ليکڪ، تاريخدان، محقق، وڪيل ۽ حڪيم محمد يوسف کتري صاحب ڪئي، جڏهن ته اعزازي مهمانن ۾ سائين عبدالغفور ڪنڀار صاحب، محترم زاهد علي جسڪاڻي صاحب، سائين محمد جمن جانب سومرو صاحب، سائين نوشاد علي ڀٽي صاحب، محترم جاويد علي هاليپوٽو صاحب، محترم محمد جمن ملاح صاحب، ڪراچي کان آيل محترم شجاع الحسن سورياڻي صاحب، محترم عمران ستار ميمڻ صاحب، محترم ارشاد ڪاتيار صاحب، محترم ايڊووڪيٽ باسط ميمڻ صاحب، محترم شاهد حسين جسڪاڻي صاحب، محترم اختر حسين جسڪاڻي صاحب، ادي حنا زهرا صاحبه، ادي عرفانه ڀٽي صاحبه، محترم علي بخش حيدري صاحب ۽ سائين فراز علي شاهه بخاري صاحب شامل هئا. تقريب جو باقاعدي آغاز تلاوت قرآن ڪريم سان ڪيو ويو، جنهن جي سعادت علي بخش حيدري حاصل ڪئي، جڏهن ته نعت شريف جو شرف بيبي خوشي حاصل ڪيو. ان کان پوء استاد خدا بخش ڪڇي، استاد محمد امين قمبراڻي، استاد صلاح الدين جسڪاڻي، استاد راجا غضنفر علي ٽالپر، استاد محسن علي مڱڻهار، استاد علي جسڪاڻي، ادي ثمينه چانڊيو، استاد سجاد پرهياڙ، استاد حاجي، استاد بچل ۽ استاد حاڪم سولنگي اهل بيت عليهم السلام جي شان ۾ قصيدا پيش ڪيا. علم و ادب اڪيڊمي پاڪستان ضلع ٽنڊو محمد خان جي صدر سائين عبدالغفور ڪنڀار آيل معزز مهمانن کي ڀليڪار چوندي آجياڻو پيش ڪيو. محترم ممتاز علي رند ۽ بيبي ايمان فاطمه ڪڇي بيت ٻڌايا. علم و ادب اڪيڊمي پاڪستان ضلع ٽنڊو محمد خان جي سرپرست ۽ عهديدارن آيل معزز مهمانن کي سنڌ جي ثقافت اجرڪ جا تحفا پيش ڪيا. صدر مجلس ۽ اعزازي مهمانن محترم لکاڏنو لکي جسڪاڻي صاحب مرحوم جون ڪيل خدمتون ۽ زندگي جو احوال بيان ڪندي کيس زبردست ڀيٽا پيش ڪئي. علم و ادب اڪيڊمي پاڪستان ضلع ٽنڊو محمد خان جي سرپرست سائين سيد فتح علي شاهه شمسي سبزواري تبريزي آيل سڀني مهمانن جو شڪريو ادا ڪندي دعاء خير گهري. آخر ۾ سڀني مهمانن کي لنگر پيش ڪيو ويو. ڪارروائي، سيد ممتاز علي شاهه بخاري. وڊيو، فوٽو گرافي، سيد جواد علي سرخ بخاري ۽ آدم ابڙو. تاريخ، اوڻيهه اپريل 2024، ڏينهن جمعو. هنڌ، شاهه شمس لائبريري هال، درٻار عاليه بي بي بادشاهزادي شمسي سبزواري تبريزي رحمة الله عليه جو اڱڻ مبارڪ، بيبين جو قبرستان، مهربان چوڪ، لڳ پراڻو بس اسٽاپ، ٽنڊو محمد خان، گدي نشين، سيد مهربان علي شاهه شمسي سبزواري تبريزي، رپورٽ، سيد ممتاز علي شاهه بخاري، جنرل سيڪريٽري، علم و ادب اڪيڊمي پاڪستان، ضلع ٽنڊو محمد خان.